شیخ صاحب، دگہ سوالے، سوال چی وڑیں کہ براتے ءَ ارادہ کتا، اللہ سبحانہ تعالیٰ ءِ قسمت ءَ بکن، حج ءِ جو استیں ارادہ کتا، تو اے سوال ہم دوئیں نہ کنی، حج بہ بی یا کہ عمرہ بہ بیتیں۔ چونکہ حج عمرہ جو استیں سنت اللہ ثابت ہیں کہ سرا جو استیں کوٹ بکن۔ تو اے برات گوشی کہ من وتی مود نوک کشتگاں، یعنی نوک کشتگاں تو ڈاکٹر ءِ حکم ہیں کہ سالے تک جو استیں موداں کار مدار۔ بلے جی۔ تو اے گنا روتیں اودا اشی سر کوٹ کنگ، اشی سر ضروری ہیں کہ نہ؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين۔ الما شما داخل بیت مسجد حرام ءَ، اگاں اللہ بلوٹیت بے ترس و لرزا۔ اچھا۔ شمئے لہتین ءِ سر تراشوک بیت و لہتین ءِ مود کسان کنوک بنت۔ اچھا۔ چدا چہ معلوم بی، احرام ءَ چہ درآیگ ءَ چہ یکے ہمشیں کہ مردم سر ءِ موداں بتراشی، اگاں تراشتش نہ کن، گڑا چتش کن۔ جی۔ ہاں، اور اے چیزا مردم بزاں کہ اگاں یک مردمے آیا ڈاکٹر ءَ منع کتا، آ وتی موداں چت کن، اشتا ہچ وڑیں ممانعت نہیں، بلے پورے موداں بچے مکمل چون، مثلاً لہتے گوشی بس یک سیڈ یا لہتے ٹال مود بچن و بس نہ، بلکہ مطلب ٹاپ بکن۔ وتی سرا ٹاپ بکن، پرواہ نہیں۔ مطلب کوٹ مبی، ٹاپ بھی پرواہ نہیں۔ جی، آئی کہ ڈاکٹر ءَ گوشتا موداں متراش، مسئلہ نہیں، وتی موداں بچیں، بغیر تراشگا ہچ وڑیں ممانعت اگر یک صحت مندیں مردمے سرا کوٹ مکن۔ آئی ہم بی، بلے افضل ہمشی کہ مردم کوٹ بکن۔ اچھا۔ پرچہ حدیث تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، سے رندا کوٹ کنوکانی واسطہ دعائے خیر کو ہما مردمانی کہ سرن تراشاں۔ حدیث ہست، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللهم ارحم المحلقين، یا اللہ، ہما مردم کہ وتی سرانا تراشاں، آہانی سرا رحم بکن۔ صحابیاں گو، قالوا والمقصرين يا رسول الله، یا رسول اللہ، مود چنوکانی واسطہ ہوں دعائے رحم بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا گو، اللهم ارحم المحلقين، یا اللہ، سر تراشوکانی سرا رحم بکن۔ صحابیاں پدا گو، والمقصرين يا رسول الله، یا رسول اللہ، سر چنوکانی واسطہ ہوں، ہما کہ وتی مودن چناں۔ سیمی برا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، اللهم ارحم المحلقين، یا اللہ، ہما مردم کہ وتی مودن تراشاں، آہانی سرا رحم بکن۔ صحابیاں پدا چارمی رندا گو، والمقصرين يا رسول الله، نو چارمی برا اللہ پیغمبرا گو، والمقصرين، یعنی آہانی سرا ہم یا اللہ رحم بکن کہ آ وتی سرئے مودن چناں۔ جی۔ یعنی مودانی تراشگ ءِ فضیلت و درجہ مستریں چہ مودانی چنگا۔ جی۔ بہتر ہمشی کہ مردم وتی موداں آ کہ حج عمرہ ءَ رو بتراشی۔ جی۔ بلے یکے عذرے بو یا انچیں حاجتے چیزے بو، آ وتی موداں چت کت کن، شی تہا ممانعتے نے۔ منی جان تک رائے وجہ وتی جند ءَ گوشی، یک مردمے کہ ادا چہ چو روتے عمرہ ءَ، اللہ ءِ جو استیں لوگا روتیں، اللہ ءِ رسول ءِ جو استیں قبر مبارک ءِ سر روتیں، آ گڑا ایشاں مچاری کن مود کسان ءَ مزن ءَ۔ ہو، یک مردمے کہ حج و عمرہ ءَ روگائیں، خاصتاً اللہ ءِ عبادت ءَ اودا روگائیں، بیت اللہ ءَ، وتی مودانی حیال ءَ مدار یا مود پدا در کاین ترداں۔ جی ہو۔ الا انچیں معذوری کہ ڈاکٹر ءَ منع کتا، آ پرواہ نے، چنت ہچ ممانعت۔